va voir les adjectifs cardinaux. Donc les adjectifs cardinaux. Donc c'est le pluriel de l'adjectif cardinal. D'abord, on va lire le texte sur le livre, sur le manuel scolaire, la page 14. Le maître. Regardez la photo. Comptez les gazelles sur la colline. Massinissa, il y a 3 gazelles. Je répète. Le maître. Regardez la photo. Comptez les gazelles sur la colline. Massinissa, il y a 3 gazelles. Donc, ça, c'est un dialogue entre le maître et Massinissa. C'est-à-dire, حوار بين le maître, l'Oustaz le Muallim, et Massinissa. Donc, le maître a demandé de regarder la photo et compter les gazelles. يعني نشاهد مليح الصورة ونحسب الغزلان. Donc, regarde bien. Une gazelle, deuxième gazelle, troisième gazelle. C'est-à-dire, il y a 3 gazelles. 1, 2, 3. Regarde bien cette phrase. Il y a 3 gazelles. Il y a 3 gazelles. Combien y a-t-il de gazelles? Il y a 3 gazelles. On va souligner le mot 3. Regarde bien le mot 3. Il indique quoi, le mot 3? 1, 2, 3. Donc, il indique le nombre de gazelles. Il indique le nombre de gazelles. Donc, si on écrit ce mot en chiffres, on fait comme ça. 3. Donc, ça, c'est un nombre, c'est un chiffre. 3. Et ce chiffre est écrit comme ça en lettres. Donc, regarde bien. 3. 3 en lettres. Donc ça, c'est un chiffre. يعني رقم. هنا الرقم رانا كاتبينه بالحروف. 3. Et si on dit 3 gazelles, regarde bien le mot 3. لاحظوا مليح هذه الكلمة 3. Est-ce que c'est un nom? Il y a ici. Est-ce que c'est un verbe? Il y a fait. Est-ce que c'est un adjectif? صفة. Donc نقولوا 3 gazelles. هنا راهي في هذه الحالة راهي صفة. ما عندي لا verbe لا اسم لا nom. Donc c'est un adjectif. C'est un adjectif. Et on appelle ça un adjectif numéral cardinal. Adjectif numéral cardinal. Donc هنا الأرقام كي نستعملهم في الجمل قبل الأسماء نعيطولهم adjectif numéral cardinal. Donc وفي الجمع نقولوا les adjectifs cardinaux. Allez, maintenant, regarde bien. 1, 2, 3, 4, 5. Donc, ce sont des chiffres. Maintenant, en lettres. Je vais écrire tous ces chiffres en lettres. Regarde bien. 1, 2, 3, 4, 5. Donc هنا عندنا الأرقام من 1 ل 5. donc نكملوا 7 حتى 10. 7 8 9 10. On va écrire en lettres. Regarde bien. 6, 7, 8, 9 et 10. احنا هنا واش لازم علينا؟ لازم علينا نتعلموا كيفاش نكتبوا الأرقام بالحروف. علاه؟ Dans la phrase, dans une phrase, on trouve l'adjectif cardinal écrit en lettres, généralement. نلقاوها مكتوبة en lettres. Donc احنا لازم لنا الماكسيموم نعرفوا
نحفظوا مليح كيفاش يكتبوا الارقام، ماشي شرط حتى 10 هذه والو، لازمنا قد ما قدرنا نحفظوا. عندنا هنا ملاحظه صغيره، l'adjectif cardinal est toujours invariable. معناتها invariable معناتها ثابته ما تتغيرش. كي نقول انا ثابته معناتها مش حتتبدل لو جون اي لو نومبر. واش معناتها ما تديش لا مارك جو فيمينا، ما تديش لا مارك جو بلوريال، نزيدولهاش اس، ما نزيدوش الاس الاو في الفيمينا. برك عندنا دو زادجيكتيف كاردينو اللي يتبدلوا، اللي هي الان في الفيمينا تولي اون. دونك عندنا زوج حالات ماشي زوج ادجيكتيف، ان تولي اون في الفيمينا، وعندنا l'adjectif 20 l'adjectif 100 كيكونوا في الاخر تاع الرقم نزيدو لهم باش نزيدو لهم الاس تاع البلوريال، كيكونوا في الاخر تاع الرقم. دوك نعطيكم امثله. دونك هنا واش ندير لهم؟ نزيدو لهم اس، دونك كيكونوا في الاخر تاع الرقم. دونك هنا مع بعض نشوفوا الامثله. هنا عندنا في ليكزامبل هذا الاول تفاحه راهي وحده، دونك اوليو نديرو ان بوم درنا اون بوم خاطش فيمينا. دونك هنا عندي رقم 20 بالفرنسي كاسكون دي اون دي 20 très comme ça. Maintenant regarde bien. En français on dit 80 هنا كلمة 20 راهي في الاخر تاع الرقم، دونك هنا نجيب لها الاس تاع بلوريال 80. La même chose pour 100. 100 اللي هي 100. 100. Maintenant quand كانت عندي هنا 200 عندي 200. On ajoute un S à la fin. 200. Donc هادو هما لي دو كان. 1 prend un E au féminin, 20 et 100 prend un S au pluriel, c'est à la fin du nombre qui تكون في الاخر تاع الرقم. هنا عندنا ملاحظة واحدة أخرى فيما يخص كتابة الأرقام المركبة. Le nombre 31 19 كما كتشوفوا هنا عندنا لو نومبر راه مكتوب دو مو، زوج كلمات. بصح كيفاش انا رابطين بين زوج كلمات؟ هنا راه عندي الرقم مركب، كيكون عندي الرقم يتكون من كلمه واحده ما عندناش مشكل، حتكتب كلمه واحده كيما شفنا من قبيل 20 كتبوا 20 عادي. بصح كيكون عندنا الرقم مركب شوفوا مليح باش انا ندير 31. هنا في الحاله الاولى انا رابطين بين دو مو، ها الكلمه الاولى ها هي زوج رابطين مو دو ليزون اي. هنا في الحاله الزوجه عندنا 19. هنا باش انا رابطين بين الكلمه الاولى والزوجه رانا عندنا ان تري دونيون. دونك سوا اون يوتيليز اي سوا اون يوتيليز لو تري دونيون المطه. داكور. دونك هنا في الحاله تاع الارقام المركبه من زوج كلمات، قادره ثاني تكون 3 كلمات. دونك لا ميم شوز كيف نربطو باي ولا تري دونيون. اكزرسيس 1. دونك هنا واش راح نديرو في هذا الاكزرسيس؟ عندنا هنا لي شيفر بيان لي نومبر غنكتبوهم اون لتر. عندنا 9 80 500 1000. 9 80 500 1000. دونك حاولوا مع بعض نكتبوا في لوحتكم ولا في كراس ونشوفوا التصحيح مع بعض. حنا واش قلنا؟ عندنا 9 فوالا كوم سا 9 ان او يو اف 9. هنا عندنا 80 4
نديرو 20 هنايا كفات لي شويه خاصة 20 هنا تفكروا واش قلنا على 20 كي تكون هي الرقم الاخير نزيدو لها الاس 80 هنا عندي 500 نكتبو 5 هنا تري دونيون 100 نفس الحاجه مع 100 نزيدو لها الاس خاطر راهي هي الاخرى في الرقم وهنا عندي 1000 1000 c'est écrit comme ça. Donc ça c'est le premier exercice. نروحو maintenant au deuxième exercice. Souligne l'adjectif numéral cardinal dans ces phrases. La première phrase, dans notre classe, il y a 34 élèves. Deuxième phrase, l'éléphant a 2 défenses. Troisième phrase, il me reste un exercice à faire. Quatrième, ce livre coûte 500 dinars. Reprends la première phrase. Dans notre classe, il y a 34 élèves. هنا وراي l'adjectif cardinal. عندنا 34. نسطروها مع بعض. 34. Deuxième phrase. L'éléphant a 2 défenses. معناتها الفيل عنده نابين. 2 هي l'adjectif cardinal dans cette phrase. Troisième phrase. Il me reste un exercice à faire. شحال بقى لي من l'exercice? Un exercice. بقى لي exercice باش نديرو. هذه هي la phrase. Un exercice à faire. Ce livre coûte 500 dinars. انت الثمن تاع هذا الكتاب هو 500 دينار. عندي هنا l'adjectif cardinal هي 500. دونك عندك 34 2 1 et 500 مع بعض. cahier d'activité la page 7 نحلو مع بعض les 2 exercices اللي راهم هنا. في المانيوال سكولير ثاني عندنا في لا باج 14 عندنا ان اكزرسيس صح. حنايا حبينا نديرو هذا افضل. نروحو ليكزرسيس 1. Je complète les phrases par l'adjectif cardinal. هنا كيفاش حنحلو هذا التمرين؟ حنلاحظوا الصورة باش نقدروا نكملوه في الجملة. Il y a chèvre à côté de la tente. Il y a chèvre à côté de la tente. نروحو نشوفو معنا الصورة. الشيفر معناتها المعزات ولا طونت هي الخيمة. هنا شحال عندي من معزات قدام الخيمة؟ عندي وحدة. معناتها هنا حنستعمل un ولا une على حساب كلمة chèvre. دونك chèvre c'est un mot féminin. دونك هنا واش نديرو une chèvre à côté de la tente. نروحو la deuxième phrase. Le drapeau algérien a couleur. Le drapeau algérien هو علم الجزائر. couleur معناتها الالوان. دونك شحال عندنا في اللون في العلم الجزائر؟ عندنا 1 2 3. عندنا 3 couleurs. دونك هنا واش راح نكتبو؟ حنكتبو 3 T R O I S. نحط troisième phrase. Un chameau a bosse. دونك شوفوا معايا مليح هذه لي دو فراز. هنا في الصوره حنايا انا في زوج انا نشوفوا فيها جمال صح. هنا في اللغه الفرنسيه عندنا كلمه شامو تدل على الجمل اللي عنده 2 حدبات وكلمه درومادير تدل على الجمل اللي عنده حدبه واحده. دونك نعاودو نولوا الجمله تاعنا ان شامو ا بوس. نروحو نشوفوا الصوره شحال عنده من حدبه شحال من بوس. عندنا 1 2. دونك هنا نكري adjectif cardinal 2. Le dromadaire a bosse. هنا عندنا une seule bosse. Donc une bosse. نروحو le deuxième exercice. Je regarde les images et je complète le texte par le nombre exact. Donc comme les images عندنا les images des animaux. هنا on va compléter en comptant les animaux. Donc نقراو قبل مع بعض le texte. Au zoo. Dans mon quartier, il y a un grand zoo. Chaque vendredi, je vois des animaux dans les cages.
derrière les barreaux. دونك هنا في الكارتي تاعي في الحي تاعي كاين حديقة حيوان كبيرة. كل جمعة نروح نشوف الحيوانات في الأقفاص وراء القضبان. Maman prend toujours de jolies photos. Maman prend toujours de jolies photos. هنا أم تاعي تلتقط صور جميلة. ها هي الصور. نروحو نحسبو مع بعض الحيوانات. هنا عندي سانج قردة. 1 2 3 4 5 6. Donc on écrit 6. S-I-X. Lama. 1 2 3 4. 4. Lama. Les girafes. 1 2 3. 3 girafes. Les éléphants. 1 2. Donc on a 2 éléphants. Maintenant les perroquets. 1 2 3 4 5 6 7 8. 8. H-U-I-T. 8 perroquets. الأسد هنا le lion عندنا 1. Donc 1 lion. Donc 6 singes, 4 lamas, 3 girafes, 2 éléphants, 8 perroquets et 1 lion.